شەھىد ئوغلى ئابدۇرەئۇف ھاجىمنىڭ زالىم خىتاي تۈرمىسىدە شېھىت قىلىنغانلىق خەۋىرىنى 2021-يىلى 2-ئاينىڭ 12-كۈنى ئىنتايىن قايغۇلۇق ئىچىدە تاپشۇرۇپ ئالدۇق. مەرھۇم ئابدۇرەئۇف ھاجىم ئۆمرىنى ئوقۇ-ئوقۇتۇش ۋە تەلىم-تەربىيە ئۈچۈن ئاتىغان قەيسەر ۋە پىداكار ئۇستازلارنىڭ بىرى بولۇپ، خىتاي تەرىپىدىن 1993-يىلدىن بېرى خوتەننىڭ سىرتىغا چىقىشى چەكلەنگەن. 2015-يىلى تۇتقۇن قىلىنىپ، 6 ئايدىن كېيىن قويۇپ بېرىلگەن. 2017-يىلى قايتا تۇتقۇن قىلىنىپ، 10 يىللىق قاماق جازاسىغا مەھكۇم قىلىنغان مەرھۇم ئۇستاز 63 يېشىدا تۈرمىدە شېھىت قىلىنىپ، ئائىلىسىگە بېرىلگەن بولسىمۇ، جىنازا نامىزى ئوقۇلۇپ، دەپنە قىلىنىشتىن مەھرۇم قىلىنغان. 2017-يىلدىن بۇيان دىنىي ئالىملار، ئاكادېمىكلار، سەنئەتكار ۋە ئەدىبلەرنى ئۆز ئىچىگە ئالغان مىليونلىغان ئۇيغۇر خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان بولۇپ، بەزىلىرى ئۇزۇن يىللىق قاماق جازالىرىغا ھۆكۈم قىلىنسا، بەزىلىرىنىڭ ۋاپات خەۋىرى كەلمەكتە. تۈركىيە كېلەچەك پارتىيەسىنىڭ رەئىسى ۋە سابىق باش مىنىستىر ئەخمەت داۋۇتئوغلۇ قەيسەرىيەدە خىتاي زۇلۇمىغا قارشى نامايىش ئۆتكۈزگەن ئۇيغۇرلارغا زورلۇق بىلەن توسقۇنلۇق قىلغان تۈرك ساقچىلىرىغا نارازىلىق بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى: شەرقىي تۈركىستاندا زۇلۇمغا ئىسيان قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەقلىق ئاۋازىنى قىسىشقا ئۇرۇنغان بۇ قانداق بىر ۋىجدان؟ بۇ يەر ئانادولۇنىڭ قەلبى قەيسەرى. قېنى سىلەر مەزلۇملارنىڭ ئاۋازى ئەمەسمىدىڭلار؟ مانا بۇ سىلەرنىڭ ھەقىقىي يۈزۈڭلار. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ ماھىيىتىنى دۇنياغا پاش قىلىش ئۈچۈن قەيسەرىيەدە تىنچ نامايىش ئۆتكۈزگەن ئۇيغۇرلار ساقچىلارنىڭ توسقۇنلۇق قىلىشىغا ئۇچرىغان، ھەتتا بەزىلىرى تۇتۇپ كېتىلگەنىدى. ئەنگلىيە BBC تېلېۋىزىيە قانىلىنىڭ خىتايدا تارقىلىشى چەكلەنگەندىن كېيىن، ياۋروپا ئىتتىپاقى خىتاي ھۆكۈمىتىنى بۇ قارارنى ئۆزگەرتىشكە چاقىردى. خىتاي خەلقئارا تېلېۋىزىيە تورىنىڭ ئەنگلىيەدىكى تارقىتىش ئىجازىتىنى بىكار قىلغاندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى بۇ قارارنى چىقارغان. بىر ھەپتە بۇرۇن BBC خىتاي جازا لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇر ئاياللىرىنىڭ سىستېمىلىق جىنسىي پاراكەندىچىلىككە ئۇچراۋاتقانلىقى ھەققىدە خەۋەر بەرگەنىدى. ياۋروپا ئىتتىپاقى ئېلان قىلغان رەسمىي باياناتىدا، بېيجىڭنىڭ BBCغا قارىتىلغان چەكلەش بۇيرۇقىنىڭ خىتاي چېگراسى ئىچىدىكى پىكىر ئەركىنلىكى ۋە ئۇچۇرغا ئېرىشىشنى تېخىمۇ چەكلەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان. باياناتتا يەنە خىتاينىڭ بۇ قارارىنىڭ خىتاي ئاساسىي قانۇنى ۋە خەلقئارا كىشىلىك ھوقۇق ئەھدىنامىسىگە خىلاپلىق ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن 6-يانۋاردىكى پارلامېنت ھۇجۇمىغا قۇتراتقۇلۇق قىلىش بىلەن ئەيىبلەنگەن سابىق پىرېزىدېنت ترامپنىڭ كېڭەش پالاتاسىدا گۇناھسىز دەپ ئاقلانغانلىقىغا نارازىلىق بىلدۈردى. ئامېرىكا تارىخىدا ئىككى قېتىم مۇنداق مەسىلىگە دۇچ كەلگەن تۇنجى پىرېزىدېنت بولغان ترامپ كېڭەش پالاتاسىدىكى سوتنىڭ بەشىنچى كۈنى ئاقلاندى. 57 كېڭەش پالاتا ئەزاسىنىڭ ترامپنى ئەيىبلەپ بېلەت تاشلىشى، 43 كېڭەش پالاتا ئەزاسىنىڭ ئاقلىشى بىلەن ترامپ گۇناھسىز دەپ ئاقلاندى. چۈنكى پىرېزىدېنتنى ئەيىبلەش ئۈچۈن كېڭەش پالاتا ئەزالىرىنىڭ ئۈچتىن ئىككىسى، يەنى 67 كىشى بېلەت تاشلىشى لازىم. ترامپ ئەيىبلەش سوتىدا ئاقلانغاندىن كېيىن مۇنداق دېدى: مەن پەۋقۇلئاددە سەپىرىمىزدە بىرلىكتە داۋاملاشتۇرۇشنى ئۈمىد قىلىمەن. ياۋروپا ئىتتىپاقى بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى ناۋالنىي كىرىزىسى كۈنسېرى كۈچىيىۋاتىدۇ. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ ياۋروپا ئىتتىپاقى قوشۇمچە جازا يۈرگۈزسە، ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان مۇناسىۋەتنى توختىتىدىغانلىقىنى ئېيتتى. رۇسىيە ئۆكتىچىلەر رەھبىرى ئالېكسېي ناۋالنىي قولغا ئېلىنغانلىقى ئۈچۈن رۇسىيەگە قوشۇمچە جازا يۈرگۈزۈشكە تەييارلىق قىلىۋاتقان ياۋروپا ئىتتىپاقىغا رۇسىيەدىن قاتتىق جاۋاب كەلدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ مىنىستىرلىقنىڭ تور بېتىدە يەر ئالغان سۆزىدە، ئەگەر ياۋروپا ئىتتىپاقى قوشۇمچە جازا يۈرگۈزسە، ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان ئالاقىنى ئۈزۈشكە تەييار ئىكەنلىكىنى ئېيتتى. لاۋروۋ مۇنداق دېدى: بىز ئۆزىمىزنى دۇنيادىن ئايرىۋېتىشنى خالىمايمىز، ئەمما بىز ئۇنىڭغا قارشى قوراللىنىشىمىز كېرەك.